أنا كتر رجالي، أنا نسيم ما تبرد أي، ليكو صايب إنسان كي، ديكر تومبو، ديكر أي ديكر، ديكر تيجي أب، هاه، ديكر بود مضي، هاه، ديكر كيو لوكني كيا كره، هاه، ديكر أيه، كيو لوكني كيا كره، هاه، بارا ديكر لاتا، بارا أنا صايب إنسان، هاه، تومبو تشار كيو لعه، هاه، هيا ديكر خليني ديكر بارا بور، أيه ها، ديكر كيو لعه، هاه، كيو لوكني سب بوري مضي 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 كرد ليه بوريش كلا، ديكر أي صايب إنسان كره، ديكر أبي شان ده ديكو نا، ديكو ما، أشار ديكر أب. अच्छा निकल रहा है गप गदा ने गप कुछ हां वीडियो का मट्टी जो कर दी है अब लो मट्टी गिर रहा है मट्टी हां लाल कुदा हो गया सुबह का मौसम है अभी शाम है अभी धूप के बाद में ना हां बाकी काम